بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا شروع اللہ ناما کے مزنے مہربانو سکیں رحم کنوکن دراہیں تو سی پہ اللہ کہ حیا پوتی بندگ محمد صلی اللہ علیہ وسلم کتاب ایر اور تگ اوشیے تہا اچ وڑیں چوٹیے ایر نکو تگ قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا هدلو راشونی کتاب دانکه آچا اللہ نیمگا یک سکین حضابی معلوم داری بدات او ایمان واہندان وشیه مستاق بدند کہ نیکیں کار کنند کے بے شک پیشاں شریں بدل ہست ماکثین فیہ ابدا آ اشیئے تہا داہم مانند وینذر الذین قالوا اتخذ اللہ ولدا او ہایاں ڈابدند کے گوشند اللہ بچی پیم کتک ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا هشان اي غبا اچ نزاننتو نا هشاني پتو پيروك زاننت اے سکیں گرانے گپے کہ چشانی دپا در کپگین آ تہنا دروغ بندنت